بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم خير البكاء مساجدها وشرها أسواقها، أو كما قال النبي صلى الله عليه وسلم. زما قابل قدر مسلمانان رونو، پیغمبر علیہ الصلات والسلام فرمائی چ خیر البکاء مساجدها، تہ پزما کے پمخ باندے دادا خیر زیونا دا مسجدونا دی، او شرها اسواقها اور پزما کے باندے بدترین زیونا دا بازارونا دی. کچیرے مسجد کے مسلمان دا اللہ رب العالمین عبادت کئی اور بندگی کئی، پزمک پمخ باندے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائی صدا دا خیر زیون دی، وشروها اسواقوها. دا دی احادیث مبارک دویم جز سو بدترین زیون دا بزارون دی. کچیرے مو بزارنا دا بل جهت واخلو، سو بازار کے دا اللہ رب العالمین نہ فرمانیانی نکی گی، اور کم سود سودا خرسی گی دا دا اللہ او دا رسول کمی طریقی دی پاغ طریقے باندی خرسال اور خستل کولی شی، نبی ادا بزرون هم بد ندی. زما عزت مندو، نن خو مسلمان دا دی تزاد چھلی گی، نن مسلمان پا مسجد کے زڑا تنگی گی اور پا بازار کے خپل روح خوشحالی گی. و زما قابل قدر مسلمانان رونو، پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان مطابق صدا دا خیر زیون دا مسجدون دی. کچیر انسان تا خیر ملوی گی دا با مسجد نا ملوی گی، اور کدا شر کرون وی فضولیات وی نو دا با بزرونو نا ملوی گی. پا بازار کے انسان دسترو افاظت نشی کولے، دا خپل زان افاظت نشی کولے. زما قابل قدر مسلمانان رونو، پا دی جہد سر بزرون بد زیون دی، اور مسجد دا اللہ رب العالمین کور دے، اور پا مسجد کے دا اللہ رب العالمین بڑی بیانی گی، اور مسجد کے دا اللہ رب العالمین یاد کی گی، اور اللہ رب العالمین دا مٹھول مسلمانانو دا مسجد سرمین اور محبت پیداو.